بٹ صاحب واسطے ہک بھرپور تاڑی ولا مار ݙیوو۔ میں اپݨے وسیب دی ہک اوں ٻڈھڑی ماء دی ترجمانی کریندا پیاں ہک ݙوہڑے دی شکل اچ، جیڑھی پورھیا کریندی ہے، محنت کریندی ہے، چنگیراں ٻدھیندی ہے، چھٻیاں ٻدھیندی ہے، ٻال پڑھیندی ہے، ڈگریاں گھنویندی ہے، اور آخر تے ٻال ڈگریاں گھن کے بے روزگاری دے عالم وچ بے روزگاری دا شکار تھی ویندے۔ فضل سوکڑی دا ہک ݙوہڑا ہے، اوندے نال ہی ول شہر کوں سݙیندا پیاں، میں آپ چنگیراں ٻدھدی ہاں۔ ساݙے وسیب دی امڑی آہدی پئی ہے، ایں واسطے اساں لوک صوبہ منگدے ہیں۔ میں آپ چنگیراں ٻدھدی ہاں، میݙے ٻال چنگیراں ٻدھدے ہن۔ چݨ چݨ میں پوترے ݙیندی ہاں، ٻہہ نال چنگیراں ٻدھدے ہن۔ تے جݙاں شام کوں ولدن پڑھ کے، میݙے لال چنگیراں ٻدھدے ہن۔ توڑے فضل سنداں جیب اچ ہن، فی الحال چنگیراں ٻدھدے ہن۔ جیکوں سمجھ آئی ہے، سمجھ آلی تاڑی مارو ذرا۔ بس، تشریف گھن آسن خوبصورت شاعر جناب اسد اجنبی صاحب، اسد اجنبی صاحب تشریف گھن آسن۔ مہربانی سئیں۔ قطعہ سئیں سماعت فرمیسو کہ چھی چار دیاں مچھاں ہوون، چنڳی ہاڈی باڈی ہووے۔ پہلے تاڑی۔ چھی چار دیاں مچھاں ہوون، چنڳی ہاڈی باڈی ہووے۔ لکھ لعنت نی اوں ڄݨے تے، رن جیندے تے ݙاڈھی ہووے۔ پہلی جماعت وچ وی ولا آکھیا۔ آ میݙا پیر بھیا۔ چھی چار دیاں مچھاں ہوون، چنڳی ہاڈی باڈی ہووے، لکھ لعنت نی اوں ڄݨے تے، رن جیندے تے ݙاڈھی ہووے۔ اور ہک ݙوہڑا سئیں کہ میں بچی ہوئی چاہ کجھ ݙینہاں دی تیݙے کیتے پئی ہاں رکھی، وچوں پھٹے کھیر دا ساہ آندے، ٻیا ہے وچ سو کھن مکھی۔ اور ہک کتا وچ منہ مار ڳیا ہے، ٻلی قطرہ چکھی۔ تیکوں سچا پیار ہے نال میݙے، وت پیوݨی پوسی آ یکی۔ جیویں کھلدے ہو، ایویں کھلدی ہوئی تاڑی مارو۔ ایویں ہک دفعہ آکھو جا، واہ واہ، کیمرہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ اوکوں کالاں کر کر تنگ کیتم، ہک ݙینہہ آئی پیو کوں سݙی۔ اوکوں کالاں کر کر تنگ کیتم، ہک ݙینہہ آئی پیو کوں سݙی۔ ٻیا ݙنڈے سوٹے ہاکیاں دی ہک چنگچی اے ہن لݙی۔ اور میکوں ایجھیں مرݨ دی مار ݙتی، ودی ݙکھدم ہک ہک ہݙی۔ اوں ݙینہہ دا ہر ہک چھوہر کوں میں بھیݨ سݙیناں وݙی۔ تاڑی وݙی، تاڑی وݙی۔ تاڑی مکرر۔ بس۔ کہ اوکوں کالاں کر کر تنگ کیتم، ہک ݙینہہ آئی پیو کوں سݙی۔ ٻیا ݙنڈے سوٹے ہاکیاں دی ہک چنگچی اے ہن لݙی۔ اور میکوں ایجھیں مرݨ دی مار ݙتی، ودی ݙکھدم ہک ہک ہݙی۔ اوں ݙینہہ دا ہر ہک چھوہر کوں میں بھیݨ سݙیناں وݙی۔ اور ہک نظم ہے سئیں کہ بابے میکوں آکھا ہے، ودا میں سچیندا ہاں، تیکوں پرنیندا ہاں۔ ہک میݙا یار اے، دھی اوندی ٻیٹھی ہے، پڑھی لکھی چھیہر اے، ڳالھ کوں چلینے ہیں، کم کوں ڳنڈھینے ہیں۔ بابے کوں میں آکھا ہے، ہݨ تیکوں یاد ہے۔ مہربانی سئیں۔ اور بابے کوں میں آکھا ہے، ہݨ تیکوں یاد ہے، کیݙی مہنگائی ہے۔ بابے کوں میں آکھا ہے، ہݨ تیکوں یاد ہے، 10 روپے دی روٹی ہے، کیݙی مہنگائی ہے، شادی جیندی تھئی ہے، اوندی کشے رہی ہے۔ بابا توں وی بھولا ہیں، چھیریاں دے ݙا دے نے، خسرے تاں ڳالھ کر۔ کھلدی ہوئی تاڑی۔ ہک نظم پئی پڑھاں۔ اے چھیکڑ تے اجنبی صاحب ولا وی پڑھسن، سنڄاݨ گھنو انشاءاللہ۔ ہک قطعہ سئیں پراݨا ہے۔ جی سئیں۔ اللہ بھلا کرے۔ ساݙے حال تے کو کون ݙیندا ہے؟ قطعہ ہے سئیں، اوندے بعد نظم سݨوینا کہ نظراں نال اوں نظر ملئی ہے، نظراں نال اوں نظر ملئی ہے، میں سمجھے تھی میݙی ڳئی ہے، نمبر لکھ کے ݙیوݨ لڳاں، بجے ݙے کے لڳی ڳئی ہے۔ مہربانی سئیں۔ نظم ہے سئیں، اوندا عنوان ہے میٹر۔ کہ